دوستو، میں ہاں محمد کراچی توں۔ 8 کروڑ سرائیکی قوم کوں میں اڄ ہک پیغام ݙیوݨا چاہساں۔ نوجواناں کوں، ٻڈھڑاں کوں تے تمام جیڑھے وی قوم پرست ہن، میں انہاں کوں پیغام ݙیوݨا چاہساں، آپدے حق دی خاطر لڑو۔ 8 کروڑ سرائیکی قوم ہے، ایکوں کوئی تسلیم نی کریندا پیا۔ 23 ضلعاں دے وچ سرائیکی زبان ٻولی ویندی ہے۔ پاکستان دے ہر کونے اچ، ملک دے ہر کونے اچ سرائیکی ٻولی ویندی ہے۔ تساں کہیں جاہ تے وی ویسو، مزدوری کریندا ہویا، ہوٹل دے اتے، جتھاں وی ڈرائیوری کریندا ہویا، تہاکوں سرائیکی ملسی۔ کوئی پنجابی کائنا ہوسی، کوئی تہاکوں ٻیا کائنا ملسی، تہاکوں سرائیکی ملسی۔ تمام دوستاں دی نذر۔ جس دیش میں انسان کی حفاظت نہیں ہوتی، لگتا ہے اس دیش میں عدالت نہیں ہوتی۔ مخلوق خدا ہو جب کسی مصیبت میں پھنسی، سجدے میں پڑے رہنا عبادت نہیں ہوتی۔ ہر شخص کفن باندھ کر نکلے، اپنے حق کے لیے لڑنا بغاوت نہیں ہوتی۔ ہتھ کمبدے ہن، دل روندا اے جݙاں لکھدا حال سرائیکیاں دا۔ ہر دور اچ رہے مظلوم شودے، نہ مکیا کال سرائیکیاں دا۔ جیکوں ڄاݨ اڳواݨ اڳوں کیتے، او کھا ڳئے مال سرائیکیاں دا۔ ٻیا ہر کوئی شیرو پڑھ لکھ ڳئے، ہک رل ڳئے ٻال سرائیکیاں دا۔